اماں، اساں ٻیٹ اشرف دے رہݨ والے ہیں۔ ساݙی چوری تھی ڳئی ہے۔ پیٹر ساݙا سیٹ تھیا پیا، پاݨی لاوݨا ہاسی۔ ساݙا پیٹر دا پکھا کھول گھدے نے، پٹا کھول گھدے نے، کٻا کھول گھدے نے، ڈریولی پئے تھیا۔ ولا تالا تروڑے نے ساݙے کمرے دا۔ اتھوں کھاد چاتی نے، ڈیزل چاتے نے، پیٹر دا سامان لاتھا اندروں، او چاتے نے۔ اللہ واسطے عدالت مہربانی کرے، اساں غریب بندے ہیں، تازے مزدور ہیں، ساݙا اتنے نقصان کیتی ڳئے۔ مہربانی تھئی ونڄے، ساکوں اے کوئی۔ میݙا ناں محمد مٹھو ہے، میں موضع اشرف دے رہݨ والا ہاں۔ میݙا پیٹر اتھیں سیٹ تھیا پیا، سب چیز لڳی پئی ہے۔ ان کنے انہیں پکھا کھول گھدے پیٹر دا، نال کٻا چا ڳئن، ڈریولی پئے تھیا، پٹا نال چا ڳئن، باقی سامان ہی انہاں نال چا ڳئن۔ جاہ دا تالا تروڑے نے، اتھوں کھاد چاتی نے، ڈی اے پی اتھیں جاہ اچ لاتی ہئی۔ ہک ڈی اے پی ہئی، ݙو یوریا ہئی، 30 لیٹر ڈیزل لاتھا، ٻیا او پیٹر دا سامان ہا، او چا ڳئن۔ اساں ایہو اپیل کرنے ہیں، مہربانی تھی ونڄے، ساݙے نال تعاون کیتا ونڄے، انصاف چاہیدے۔ ترائے بندے ہن تاں پکی ڳالھ ہے۔ ہک ہے سئیں وݙا وݙا سعید خان امام بخش دا، ٻیا ہے انہاں فیض بھرا، او امام بخش دا، ٻیا غلام عباس ہے غلام حسین دا۔ ٻئے انہیں بندیاں دا ساکوں نہیں پتہ، بندے ڈھیر ہن۔ غلام اکبر میݙا ناں ہے، میں ٻیٹ اشرف دا رہݨ ہاں۔ میں ویندا پیا وراڑ فصل تے، میکوں ٹکرے فیض تے غلام عباس، مٹھو مسݨ دا، بھئی پکھا تے بیٹ تے پٹا اساں چاتی وینے۔ میں آکھے تساں زیادتی کیتی ویندے ہو، تساں پکھا بیٹ ادا نہ چاؤ، انہاں آکھے نہ اساں چائی وینے ہیں۔